اخراجات، لنگر طعام عبادت شمار فرما۔ بانی مجالس بھائی ناصر عباس دے زبان تاثیر عطا فرما۔ اموات دی مغفرت فرما، جو زندہ ہن زندگی دراز فرما۔ جملہ حاضرین سامعین جتنے زن و مرد چل کے آئن، قدم بہ قدم عبادت شمار فرما۔ سیدہ دے شکستہ پہلو دا واسطہ، انہاں دی والدہ مریضاں نوں شفا عطا فرما۔ اتنے صاحبان نے میرے ذمہ دعاواں لائیاں، جو حاجات شرعیہ جائز رکھدن پورے فرما۔ دعا دے وارث دے ظہور اچ تعجیل فرما۔ اللهم ارزقنا حج بيتك الحرام، زيارة الحسين عليه السلام، شهادة بين يدي القائم عليه السلام، شفاعته يوم البروج۔ اللهم عجل ظهور إمامي الحق۔ اللهم عجل لوليك الفرج بحق محمد وأهل بيته الطيبين الطاهرين المعصومين۔ بآواز۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، آواز بلند صلوات۔ صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن، رزق اچ برکت پوندی ہے، دعاواں مستجاب ہوندن۔ ماشاء اللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين۔ النار للكافرين والمنافقين۔ بے شک۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد پر صلوات پڑھݨ تے پابندی کوئی نہیں، عبادت سمجھ کے پڑھو۔ وآله الطيبين الطاهرين المعصومين المكرمين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا۔ لا سيما منهم على الحسن المسموم۔ میں انہاں واسطے پیا پڑھداں جنہاں نوں پتہ ہے پردیس وچ عالیہ یتیم ہو ڳئی ہے۔ وعلى الحسين الغريب المظلوم، بازار دی بھیڑ اچ چھوٹا قیدی۔ آکھے پیو نوں قدم ٹکائے، تساں قدم ودھیندے ہو۔ او قیدی بابا میرے تنگ تھی ویندن۔ رات ودھ ڳئی ہے پتر دی، ڳل سݨ کے آکھے ٻچڑا، او ݙسائے جے میں رکداں بازار دے وچ تھیسی زخمیاں۔ بسم اللہ، زندگی اندر راز ہونے سے۔ جی میں 1000 دفعہ پڑھاں۔ رت ودھ ڳئی پتر دی، ڳل سݨ کے آکھے ٻچڑا نہ تڑپائے جے میں رکساں بازار دے وچ تھیسی زخمیاں۔ بزرگاں جوانو، بازار دی ادھ اچ بی بی باندی باندی ٻہہ ڳئی۔ بھرا دی سانگ آلے پاسے ݙٹھے جعفری صاحب، رو رو کے بی بی آہدی ہے، اکھ بند ناہی کیتی، تیرے قتل دے ویلے میں جرات ݙکھیندی رہی آں، توں 13 ضرباں نال کٹھائیں یاسین میں پڑھدی۔ ہݨ اکھیاں بند نہ او کر ویرݨ، میݙو ݙیکھ میں کسدی پئی آں، میرے ڳݨ قاتل۔ بازار دے وچ جیویں میں تیرے ڳݨدی۔ میری امید توں زیادہ رو بیٹھے ہو۔ فقط حاضری ہے۔ یحییٰ مازنی صحابی رسول ہے۔ آہدے پورے 2 سال علی دی کدھ نال میری کدھ ہئی۔ ہک ݙینہہ میں آکھے، مولا، اے مکان جو خالی ہے، مینوں کرائے تے ݙیو آ چا۔ فرمیندن، خالی ہوندا تاں ضرور ݙیواں، اتھے میری دھی زینب رہندی ہے۔ یحییٰ آہدے، میں آواز تاں کݙاہیں نہیں سݨی۔ فرمیندن، توں کیویں سݨ سڳدا ہیں، اس دا ملائکہ توں پردہ ہے۔ او بزرگاں جوانو، جیندی آواز گواڈھیاں ناہی سݨی، اللہ ڄاݨے 36 شہراں اچوں چادر کیویں منگدی ڳئی۔ تساں میرے پاسے ویکھو، بازار اچ رش ودھے۔ میں کدی نہیں پڑھیا بیبیاں دا بازار، نہ میری جرات، نہ میری طاقت، لیکن بازار دے ادھ اچ جیڑھلے ہر پاسوں آوازاں آئیاں، مارو! اے علی دیاں دھیاں آ ڳئیاں۔ جیڑھلے مارو مارو دی آواز آئی ہے تے لوگاں دا رش ودھݨا شروع ہوئے، اس ویلے بی بی اتھے ݙٹھے، جتھے بغیر جسم دے اکبر دے بابے دا سر سانگ تے سوار ہئی۔ بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے، بسم اللہ بھائی جان، بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے آہدی، اماں دا ڄایا ہݨ پڑھ قرآن۔ بسم اللہ۔ زندگی جنہاں نوں سمجھ آئی ہے، انہاں دی ہے نکل ڳئی ہے۔ اماں دا ڄایا ہݨ پڑھ قرآن۔ شبیر پڑھے، أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ بی بی آلے پاسوں رش گھٹدا ہویا، شبیر دی سر آلے سانگ آلے پاسے ودھݨا شروع ہوئے۔ بازار دے درمیان اچ دروازہ کھلے، اندروں کنیز ٻاہر آئی ہے۔ اس قیدی ݙٹھن، میں بڑا تسلی نال پڑھ رہی ہاں۔ اس قیدی ݙٹھن، سانگاں ݙٹھین، سانگ تے سر ݙٹھس تے پڑھدا قرآن بغیر جسم دے۔ جلدی دے نال حویلی اچ آئی ہے، ہندا دا ہتھ پکڑ کے کمرے اچ لے ڳئی ہے، پلنگ تے ٻہا کے دروازہ بند کر کے آہدی، ہندا، توں مینوں روزانہ آہدی ہاویں، جݙاں میں مدینے پڑھدی ہامی اپݨی آقا زادی کول قرآن، میرا پیر ہئی جیندا ناں حسین ہئی، ایݙا سوہݨا قرآن پڑھدا ہئی، ویندے ہوئے پکھی رک ویندے ہن۔ آہدی، ہندا پڑھدا ہوسی سوہݨا، سر تے دھڑ نال، قاری ݙیکھ آئی آں، سر نیزے دی چونج تے۔ دھڑ نال کوئی نہیں، پڑھدا قرآن ہے، ویندے ہوئے پکھی رک ویندن۔ بسم اللہ کراں۔ ویندے ہوئے پکھی رک ویندن۔ ایندا آہدی ہے، کے ناں اس؟ کنیز آہدی ہے، نہیں پتہ۔ کتھوں دا وسدا ہے؟ آواز آندا، نہیں پتہ۔ ہتھ نوں جھٹکا ݙے کے آہدی، جا تاں ڳئی نہ ہوویں ہا، جے ڳئی آویں تاں پتہ کیتا ہووی ہا بھئی کتھوں دا وسدا ہے۔ کنیز آہدی ہے، ایندا ٻیا تاں نہیں پتہ، لیکن اتنا میرا دل گواہی ݙیندا ای، سانگاں اچوں سانگ تے پہلا سر، تے مستوراں اچوں پہلی بی بی لڳدے بھیݨ بھرا ہن۔ جتھے ہی سانگ رکدی ہے نا، تے بھیݨ اݙاہیں ݙیہدی ہے جیݙے سر ہے۔ ایندا آہدی، ونڄ یزید نوں آکھ، جیڑھے قیدی ہن، میں انہاں نوں ملݨا ہے۔ یزید آ کے آکھے، یزید نوں ایندا آ کے آکھے، ایندا دی نوکرانی آکھے، شہزادی پئی آہدی ہے، جیڑھے قیدی ہن، انہاں نوں میں ملݨا چاہنی ہاں۔ یزید آہدے، اس نوں آکھ کل آویں، اڄ رش زیادہ ہے۔ ایندا آہدی، نہیں، میں اڄ ملݨا ہے۔ مقدمین ذاکر پڑھدے ہن، اس واسطے قنات لڳدی ودی ہئی، جیڑھی مدینے جھاڑو ݙیندی ہے، جیڑھی مدینے جھاڑو، جیڑھی مدینے، جیڑھی مدینے جھاڑو ݙیندی ہئی۔ ٻانہی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں مٹی تے آ کے ٻہہ ڳئیاں۔ بھیݨاں شبیر دیاں قناتاں لڳ ڳئیاں، پردے بݨ ڳئے۔ ہندا نوکرانی کول کرسی چوائی ہوئی۔ اڳوں ہندا، پچھوں نوکرانی۔ جیڑھے ویلے چوتھے تے پنجویں امام دے نالوں گزریے، پنجواں برداشت نہیں کر سڳیا، بابے دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدا، بابا مندری سنڄاتی آئی آ۔ آواز آندا، نہ روا، او امیر ہے، اساں اسیر ہیں۔ جناب فضہ تے جناب سجاد دے درمیان ہندا نوں خالی جا نظر آئی ہے۔ اس نوکرانی نوں اشارہ کیتا ہے، نوکرانی کرسی رکھی ہے، ہندا کرسی تے ٻیٹھی ہے، عالیہ مٹی تے ٻیٹھی ہے۔ شرم و حیا دی ملکہ رو رو کے پئی آہدی ہے، خدایا، توں جو بے نیاز ہیں، اے وقت وی آوݨا ہوسی، جیڑھی مدینے جھاڑو ݙیندی ہئی، او کرسی تے ٻیٹھی ہے، میں عالیہ مٹی تے ٻیٹھی ہاں۔ ہندا تر تر ترے دفعہ میری سائݨ دا چہرہ ݙٹھا ہے، بی بی سر نہیں چایا۔ کرسی توں لہہ آئی ہے، آہدی ہے، بی بی او، میں ملݨ آئی ہاں، نالے پچھݨ آئی ہاں، کے لڳدا ای جیڑھا سانگ تے قرآن ودا پڑھدا ہے؟ آواز آندا، نہ روا، توں امیر ہیں، میں اسیر ہاں۔ او توں ملکہ شام ہیں، اساں تیرے قیدی ہیں۔ ہندا آہدی ہے، بی بی او، کتھوں پئی آنی ہیں؟ بی بی آہدی ہے، کربلا۔ ہندا آہدی ہے، نہ تیرا گھر کربلا ہے؟ بی بی آہدی ہے، گھر مدینہ۔ آندی کربلا اچوں پئی آں۔ ہندا آہدی ہے، بی بی کیڑھا مدینہ؟ آواز آندے، بسم اللہ الرحمن الرحیم، مدینۃ الرسول۔ جیڑھلے مدینہ محمد دا نام آیا، نوکرانی نوں آہدی ہے، کرسی چا لے، میں اس بی بی دے نال مٹی تے ٻاہنی ہاں۔ اے بی بی وی مدینے دی ہے، میری سائݨ وی مدینے دی ہے، متاں اس دیاں رسیاں لہون، وطن ول ونڄے۔ ہندا آہدی ہے، بی بی، مدینے دی ڈھیر ساری آبادی ہے، کیڑھا محلہ؟ آواز آندا ہے، محلہ بنو ہاشم۔ ہندا آہدی ہے، محلہ بنو ہاشم ڈھیر سارا ہے، کیڑھی سمت تے گھر ہے؟ فرمیندن، ہندا، جݙاں نبی دے روضے دی چھاں ڈھلدی ہے، سدھی میرے گھر اچ آندی ہے۔ آواز آندے، جے مدینہ محمد دا تے محلہ بنو ہاشم دی وسدی ہیں، وت ڄاݨدی ہوسیں میری سائݨ ہے جیندا ناں زینب ہے۔ آواز آندے، ہندا، میرے نیڑے آ، اماں فضہ میرے منہ توں وال ہٹا۔ ہندا سنڄاݨ، میں زینب عالیہ۔ آواز آندے، جے توں علی دی دھی آلی ہیں، اللہ دے ناں تے ݙسا، او کن ڳیا ہے جیندیاں انگلیاں نپ کے ہایا ٹرنا، سکھایا، میں دید کیتی ہے، بازار دے وچ مینوں نظر عباس نہیں آیا۔ رو رو کے بی بی آہدی ہے، میرے مک ڳئے ماݨ بھراواں دے، جݙاں شام غریباں آ ڳئی، میری چادر لہہ ڳئی۔ سدا سلامت رہیں، سدا سکھی رہیں۔ یہ تھی اختر عباس باقی جو ابھی آپ سے خطاب فرما رہی تھی۔ تو آئیے اختصار کے ساتھ۔